Question numéro 8. Quels sont les déchets solides dont on parle dans le texte؟ شنو هما النفايات الصلبة اللي كنتكلموا عليها في النص ديالنا؟ شنو قلنا عندنا؟ Les déchets solides dont parle le texte sont les sacs en plastique, يعني الأكياس البلاستيكية، les filets de pêche abandonnés، الشبكات هادوك الشبكات اللي كنصيدوا بهم مليوحين تما abandonnés يعني مهملين، et les emballages alimentaires، وديك les emballages يعني les boîtes وداكشي ديال الماكلة alimentaire. صافي. Où peuvent se retrouver les ordures que les humains jettent par terre؟ فين يمكن نرجعوا نلقاو retrouver يعني trouver une deuxième fois retrouver les ordures que les humains jettent par terre. فين ديك النفايات اللي كيرميو البشر في الارض فين يمكن نلقاوها؟ فين قلنا كتمشي لنا الانهار المحيطات البحار. صافي. On peut retrouver les ordures que les humains jettent par terre dans les rivières et les océans. D'accord? هنايا واحد لي. Dans les rivières et les océans. D'accord? Je lis et j'écris. Quel est le but de cette campagne de sensibilisation؟ شنو هو الهدف ديال هاد الحملة التحسيسية؟ شنو هي؟ كنحسوا الناس باش يبدلوا السلوكات ديالهم وما يبقاوش يلوثوا لنا البيئة باش نحافظوا على l'environnement ديالنا. صافي. Le but est de pousser ياك le but ياك هيا le but est pousser شنو pousser les gens باش ندفعوا الناس باش يبدلوا السلوكات ديالهم وما يبقاوش يلوحوا الازبال في الارض وهذه باش ما يتلوثوش البيئه ديالنا. كل حاجه نديروها في الموضع ديالها. Le but est pousser les gens à changer شنو leur comportement التصرفات ديالهم. D'accord, leur comportement. ياك au pluriel et de protéger l'environnement البيئة. D'accord? Le but est de pousser, il y en a deux. D'accord? Le but est de pousser les gens à changer leur comportement et de protéger l'environnement. نغيروا التصرفات ديالنا للأحسن ونعتنيو بالبيئة ديالنا ونحافظوا عليها من التلوث. D'accord? Pourquoi le ciel dans la première affiche est-il noir؟ علاش السماء في الصورة الأولى السماء كتبان نوار كحلة؟ علاش؟ لحقاش كيتسرب لها ديك الدخان ديال المعمل ديال لوزين. داكوغ. غنديرو لو سيال اي نوار السماء سوداء. علاش؟ اكوز بسبب اكوز دو لا فومي يعني داك الدخان المتصاعد. اكوز دو لا فومي ديالاش؟ دو لوزين ديال المعمل. داكوغ. Quels sont les éléments qui polluent la plage? Souligne-les dans le texte. شنو هي العناصر اللي كتلوث لنا البلاج البحر الشاطئ؟ Souligne-les سطر عليها في لو تكست. داكوغ. غادي نمشيو لو تكست وغنسطروا عليهم. هي الفقرة المتعلقة بلا بلاج هي هذه. Sur la deuxième partie, une plage est représentée. Nous voyons un oiseau piégé dans du pétrole. شتي اول حاجه كتلوث لنا الشاطئ شنو هي؟ لو بترول. هيا دو بترول نوار اي فيسكو يعني اسود ولزج. il ne peut plus voler. Un poisson est mort à côté. Il a pu avaler un morceau de plastique. وشنو هي الاشياء الاخرى اللي كتلوث لنا البيئه؟ هو un morceau de plastique ياك ou être intoxiqué par des eaux polluées. une canette حتى هي ملوثة لنا الشاطئ ياك هيا une canette et un mégot
قلنا ديك البقايا ديال لي سيجاريت. داكور. pourquoi l'oiseau n'arrive-t-il plus à voler؟ علاش الطائر ما كيقدرش يطير في ديك الصوره، كيبان لنا بانه عالق. علاش؟ لحقاش لي زيل ديالو، يعني لي زيل الاجنحه ديالو ملصقه بداك البترول، لو كور ديالو كله ملصق. داكور. غنديرو l'oiseau، ياك l'oiseau ne peut plus voler، ياك ما يقدرش يطير، ne peut plus voler car ses ailes sont malhom sont collées. ياك sont collées par quoi؟ par le pétrole. D'accord. Le pétrole. Ça fait l'oiseau ne peut plus voler car ses ailes sont collées par le pétrole. Quelles sont les 3 formes de pollution évoquées ici؟ شنو هي يعني الانواع الثلاثه ديال التلوث اللي مذكوره هنايا في هذا النص؟ عندنا les 3، غادي نديرو les 3 formes de pollution. بعدا شنو هما؟ عندنا لا pollution de l'air، يعني التلوث ديال الهواء، ياك غنديرو لا pollution de l'air. ياك لا pollution de l'air. الثانيه شنو هي؟ de l'eau، la pollution de l'eau. ديال المياه والبحار وداكشي. et la pollution du sol، يعني ديال البيئه، ديال الجو، ديال بلوتو ديال الارض. et la pollution du sol. que peut-on faire pour la limiter؟ يعني شنو يمكننا نديرو باش نحدو لا ليميتي، يعني لا بوليسيون، نحدو من لا بوليسيون. شنو خصنا ندير؟ اول حاجه نحسسو الناس بالاهميه ديال لونفيرونمون ديالنا باش يحافظوا عليه، ياك ونديرو لي زوردور يعني في لا بلاص ديالهم المخصصه في لي بوبيل، ما نديروهمش ما نجوتيهمش بارتير. ونقللوا ما امكن الاستهلاك ديالنا للبلاستيك، لحقاش البلاستيك خصو واحد الوقت طويل باش يديغرادا في البيئه، يعني باش يذوب، والاخر خصو واحد المده طويله، وبذلك كيعرض لنا الحيوانات وداكشي الاخطار. صافي هادشي اللي يمكننا نديرو. صافي ها هي شنو خصنا نديرو؟ سونسيبيليزي، ياك هادي sensibiliser les gens à protéger leur environnement. ياك mettre les ordures dans les poubelles, réduire la consommation de plastique. نقصوا ولا نقللوا من الاستهلاك ديالنا ديال البلاستيك. j'enrichis mon lexique، اغني معجمي. sensibiliser à quelque chose يعني كتحسس بشي حاجه، هي rendre attentif à quelque chose، كترجع شي واحد مهتم بشي حاجه، كتحسسو بها، كيرجع مهتم بها. بحال هنا كنحسسوهم بالاهميه ديال البيئه، يعني كنعرفوهم بالاهميه ديالها، كيوليو مهتمين بها، ما كيلوثوهاش وصافي. هذه هي كتلفت الانتباه ديالك لواحد الحاجه. pétrole هو واحد لو liquide noir et visqueux extrait du sol que l'on retrouve dans l'essence des voitures par exemple. البترول واحد الماده كحله ولزجه كتاكستري دو سول، يعني مستخرجه من الارض. كون لو retrouve dans l'essence يعني كنلقاوها في البنزين، في الوقود ديال السيارات. صافي. انتوكسيكي هي امبوازوني، هي تسمم، متسمم، شي واحد كيتسمم بشي حاجه كنقولوا انتوكسيكي ولا امبوازوني. Je lis à haute voix، يعني أقرأ بصوت مرتفع. Aujourd'hui, avec notre classe, nous faisons une longue sortie spéciale consacrée à la pollution de l'environnement. Notre professeur commence par nous montrer un grand panneau d'information destiné à nous sensibiliser à la pollution. Je m'évalue qu'elle relève dans le premier paragraphe les verbes conjugués au présent. Quel est leur infinitif؟ غادي تمشي للبروميي باراغراف الفقره الاولى وغادي تقرا وتستخرج الافعال اللي مصرفه في البريزون. صافي. وغادي تقول لنا شنو هو الانفينيتيف ديالها. داكوغ. انا جبدتهم لكم.
Les verbes conjugués au présent, عندنا faisons, nous faisons. C'est le verbe faire. Commence. Professeur commence. Le verbe commencer. Étudiant. Le verbe étudier. Compose, c'est le verbe composer. D'accord? هادو هما اللي عندنا مصرفين. عندنا d'autres verbes mais كاينين اللي شي وحدين اللي à l'infinitif. Entoure les adjectifs qualificatifs. هادي تدور على النعوت اللي عندنا في هاد الباراغراف. شي حاجه اللي كتوصفنا كنوصفوا بها كنسميو adjectif. Sur la première, nous pouvons voir une usine qui recrache une épaisse fumée noire. هنا عندنا deux adjectifs. عندنا épaisse يعني سميكه ياك قالك دوروا عليها. fumée هذا سي ان نون. une fumée noire هذا سي ان adjectif. كنوصفوا ديك لا فيمي كي دايره سوداء. dans le ciel le bâtiment est grand يعني ديك البنايه كبيره. grand c'est un adjectif. et les couleurs de cette affiche sont très sombres. والالوان ديال ديك الصوره ولا ديك الملصقه غامقه. صافي sombre c'est un adjectif. d'accord هادو هما les adjectifs اللي عندنا هنا. نكملوا هنايا dis que tu as apprécié dans ce texte. يعني قول شنو اللي لفت الانتباه ديالك وشنو اللي عجبك في هذا النص. هنايا سمحوا لي نسيت واحد لا بروميير. هذا سي ان ادجكتيف حتى هو بروميير. قلنا شنو اللي عجبنا في لو تكست. عجبتنا ديك الحمله التحسيسيه ضد التلوث. صافي ها هي. J'ai apprécié dans ce texte la campagne de sensibilisation contre la pollution. عجبتني هاد الحمله اللي دايرينها ديال التحسيس ضد التلوث باش نعتنيو بالبيئه ديالنا. Et dis ce que tu n'as pas apprécié dans ce texte et pourquoi. وقول شنو ما عجبكش في النص ولماذا. هيا ما عجبنيش بان السبب الرئيسي في هذا التلوث هما ديك التصرفات اللي كيديروها التصرفات الغير مسؤوله اللي كنديروها بعض البشر بعض الاشخاص. داكور كيرميو النفايات وداكشي. Je n'ai pas apprécié dans le texte le fait que la cause principale de la pollution c'est toujours les gestes irresponsables de quelques personnes qui jettent les déchets partout. اللي ما عجبنيش في هذا الاخر بان في هذا النص ان السبب الرئيسي وراء كاع انواع التلوث سواء ديال لاغ ولا ديال لو سول ولا ديال لو هما لي جيست ou bien les activités irresponsables de quelques personnes اللي كيرميو لي ديشي فين ما كان. هادشي اللي ما عجبنيش في لو تكست. d'accord mes chers élèves, c'est la fin de cette séance. à la prochaine ان شاء الله.